جیڑھے ویلے اڳلے لفظ ٻولے ݙیس، آہدے خلقت مبرأ من کل عیب، محبوبا توں جو پیدا تھئیں بے عیب بݨ تے آئیں۔ یارو، حضرت حسان آکھے محبوبا، تیں وچ کوئی عیب کائنی۔ جے اگر ایہو لفظ غلط ہوندا، نعوذ باللہ، نبی سئیں فرماون ہا، حسان اے کیا کھڑا آہدیں؟ بے عیب تاں رب دی ذات ہے، توں میکوں کھڑا آہدیں؟ فرمائے نے کیوں کوڑیجن ہا؟ حضور سئیں ڄاݨدے ہن، او بݨاوݨ اچ بے عیب ہے، محمد بݨ تے آوݨ اچ بے عیب ہے۔ حضور سئیں دے رنڳے ہوئے حضرت حسان آکھے، محبوبا، تیں وچ کوئی عیب کائنی۔ ہݨ جیڑھا بندہ آکھے جو محبوب وگھے کنوں سݨدے، ایکڑ کنوں نی سݨدا، ایمان نال آکھو ہاں، جیڑھا نیڑے کنوں سݨے، پرے کنوں نہ سݨے، آہدن سئیں اے ٻوڑا ہے۔ تے جیڑھا نیڑے کنوں ݙیکھے، پرے کنوں نہ ݙیکھے، آہدن اکھیں اچ کمزوری اس۔ یارو، اکھیں اچ کمزوری ہووݨ وی عیب ہے۔ یارو، نیڑے کنوں سݨے، پرے کنوں نہ سݨے، اے وی عیب ہے۔ لیکن حضرت حسان آہدے، محبوبا، توں بے عیب ہیں، تیݙے وچ کوئی عیب کائنی۔ ایمان نال آکھاں، ساݙا محبوب سݨدے یا کائنی سݨدا؟ خدا دی قسم، مدنی سݨدے وی ہن، کرم وی کریندن، بس فریاد لاوݨ تیݙے ذمے، تیݙی مدد فرماوݨ محبوب دے ذمے۔ حضرت سفیان ثوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمیندن، میں کعبے دا طواف ودا کرینداں، لبیک لبیک دے نعرے ودا مرینداں۔ فرمائنے میں ݙٹھم ہک نوجوان ہے، جیندے اکھیں وچوں ہنجھوں دا طوفان ہے۔ میں ݙٹھم نیر ای وہیندا ودے، کعبے دا طواف ای کریندا ودے۔ ہر کوئی لبیک لبیک آکھے، او مٹھے محمد تے درود بھیجیندا ودے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، علماء حق اہل سنت۔ حضرت سفیان ثوری سئیں فرمیندن، ترائے واری چپ کیتی ہم، چوتھے پھیرے نلی پکڑی ہم، آکھیم وے نینگرا، تیکوں پتہ کائنی، اے کعبہ شریف ہے، اتھاں لبیک لبیک اکھیندے، درود مٹھے محمد دے روضے تے ونڄ پڑھیندے۔ وے یارا کیوں ودا پڑھدیں؟ رو تے آہدے میݙا سوہݨا، جے توں ولی نہ ہوویں ہا، میں حال نہ ݙیواں ہا۔ اچھا جے پچھیا تیکوں حال سݨاواں۔ سئیں میں وی، میݙا ابا وی، اساں گھروں ٹریوں حج دے ارادے نال، پیدل دے سفر، جݙاں جنگل اچ پہنچوں، میݙے بابے تے موت آئی اے، میݙے ابے دی شکل سیاہ تھئی اے، ݙیہدے میݙی دھاڑ نکل ڳئی اے۔ آکھیم ربا، جے میݙا ابا اتنی مجرم ہا، قبر اچ سݙاویں ہا، بے شک عذاب ݙیواویں ہا، پر ربا، ہݨ جو ایندی شکل سیاہ چا کیتی، جݙاں میں لوکیں کوں جنازے دی اطلاع ݙیساں، جݙاں جنازہ پڑھویساں، جݙاں سڄݨیں کوں ایندا منہ ݙکھیساں، انہیں دے طعنے میں کیویں جھلیساں؟ آہدے قسم رب دی، جݙاں روندیں روندیں میکوں نندر آئی اے، کونین دے والی مٹھے محمد میکوں زیارت کروائی۔ میں ݙٹھم سوہݨی پڳ والے، سوہݨے چہرے والے، سوہݨے لباس والے، سوہݨی سواری والے، امدے امدے میݙے بابے دے نیڑے ویندن، سواری کنوں لہے، جݙاں میݙے ابے دے نیڑے تھین، اوندے منہ کنوں کپڑا ہٹیندن، ہتھ رحمت دا پھریندن، ہئی تاں کالی شکل، چوݙی دا چندر آنگے چا چمکیندن۔ فرمائنے جیڑھے ویلے ابے دی شکل ݙٹھی ہم سوہݨی، میں قدمیں ڈھٹھا، آکھیم سوہݨے منہ والا، میݙے رب دی سونہہ والا، سئیں منت لئی وے۔ ݙکھ ونڄائی ویندی۔ فرمائے نے میݙا عاشقا کیوں نہ آواں ہا؟ او تیکوں پتہ نہیں، لجپال پریتاں نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے مڑ چھوڑدے نہیں۔ فرمائے نے تیکوں پتہ کوئی نہیں، اے تیݙا بابا ہر روز کثرت نال میں محمد تے درود بھیجیندا ہا۔ جݙاں عاشق مدنی تے درود پڑھدے زندگی لنگھاوے، اوندی موت ویلے مٹھا محمد کیوں نہ لنگھاوے؟ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، اگر او درود پڑھے، اوندی موت ویلے مٹھا محمد آ سڳدے۔ جیڑھا حضور دا میلاد مناوے، حضور دے ناں تے ٹھر ٹھر سبحان اللہ دے نعرے سݨاوے، خدا دی قسم اوندی جھوک محمد وسا۔ حضور سئیں دے رنگے ہوئے سݨدے یا نہیں سݨدے؟ فرمائے نے خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ محبوبا، توں جو پیدا تھئیں بے عیب بݨ تے آئیں، اوویں پیدا تھئیں جیویں خود چاہندا آئیں۔ جݙاں حضرت حسان مدنی دی نعت مکیندا ہا، میݙا مٹھا محمد دعا فرمیندا ہا، اللہم ایدہ بروح القدس۔ اے اللہ، جے تاݨی حضرت حسان میں محمد دیاں نعتاں بݨیندا رہے، جبریل ایندے سینے وچ نور پلٹیندا رہے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، جئیں حضور سئیں دی نعت پڑھیے یا حضور سئیں دی نعت سݨیے، جئیں حضور دی تعریف کیتی ہے، سوہݨے نبی سئیں کوں دعائیں ݙتی۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے۔